السلام دراري. في هذا الفيديو هذا غادي نهضر على لي جروب دوردر فيني و لي جروب مونوجين و لي جروب سيكليك. Un groupe est dit d'ordre fini si le cardinal de G est égal à n, est fini. Il est que le cardinal de ce groupe est fini, on dit que G est un groupe d'ordre fini. Ou l'ordre du groupe qui est le cardinal. On dit que G est monogène s'il existe A appartient à G tel que G est engendré par A. Gagne les éléments de G qui exposent l'échec de AK, AK avec K appartient à Z, il est quand la loi multiplicative. يعني هذا هذا كيجينيري لنا كاع لي زيليمون ديال جي engendré par un seul élément. وإلا كان مونوجين و الجروب فيني تنقولوا الجروب سيكليك. غادي نشوفوا هادشي اون ديتاي من بعد. ناخذوا دي زيكزامبل. اسكو زد اي مونوجين؟ باش نعرفوا زد اي مونوجين واش il existe واحد A appartient à Z tel que quel que soit X appartient à Z X كتكتب على شكل K fois A. هنا الديفينيسيون شنو كتقول لنا؟ G est monogène s'il existe A appartient à G tel que G est engendré par A. يعني كاع لي زيليمون ديال G كيتكتبوا على A K. قلنا إلا كانت لا لوا ملتيبليكاتيف ولا كانت لا لوا اديتيف هادو كيتكتبوا على هذا الشكل هذا K fois A. إلا كانت لا لوا اديتيف. باش نعرفوا Z monogène واش il existe A appartient à Z tel que quel que soit X appartient à Z X كتساوي K fois A. Pour chaque X bien sûr il existe واحد K. كاينه A هو واحد Z engendré par 1 لأن quel que soit X appartient à Z par exemple ناخذ جوج كيتكتب على شكل واحد زائد واحد دو فوا اللي هي جوج فوا واحد. ثلاثة حتى هي واحد زائد واحد تروا فوا هي تروا فوا واحد. لا خدينا K appartient à Z هي واحد زائد واحد K فوا هي K فوا واحد. دونك هاد واحد هذا كيعطينا كاع لي زيليمون ديال زد. ونفس القضيه بالنسبه للموان زد. دابا واحد الكيسيون واش جوج حتى هي كتجينيري لنا هاد الجروب هذا زد؟ واش جوج كتجينيري لنا هاد زد هذا؟ الا كانت جوج كتجينيري لنا هاد لي زيليمون ديال هاد زد هذا واش كيلكو سوا اكس ابارتيان زد لي زيليمون ديال زد كيتكتبوا على شكل كا فوا جوج؟ بيان سور نو. إلا خديت مثلا واحد أبارتيان زد ولكن واحد راه متيتكتبش على شكل دو كا، واحد راه انفير. دونك جوج راه ما كتجينيريناش هاد ليليمون هاد الجروب ديال زد. ناخدو زد ان. قلنا زد ان est un groupe pour l'addition. شنو هو الجينيراتور ديال زد؟ غادي نشوفو اسكي اكزيست واحد لا كلاس ديال ا ابارتيان زد ان tel que quel que soit X appartient à Zn, X qui est على شكل K fois A. Bien sûr, la classe ديال A هي واحد. عندنا Zn راه engendré par 1. كاع لي زيليمون ديال Zn par exemple 3 la classe ديال 3 راه كتكتب على شكل 3 fois la classe ديال 1. أي كلاس هنايا par exemple K راه كتكتب على شكل K فوا لا كلاس ديال A. غادي نهضرو دابا على واحد الجروب مهم UN هو U ديال ZN. هو الجروب ديال لي زيليمون انفيرسيبل ديال ZN. هذا est un groupe pour la multiplication. هاد الجروب هذا هما لي كلاس دون ZN qui sont inversibles, c'est-à-dire il existe y appartient à Zn tel que x fois y égale à y fois x égale à 1. كنا شفنا بان هذا الجروب هذا راه كنكتبوا على شكل لا كلاس ديال x appartient à Zn tel que x و n sont premiers entre eux. هذه راه باينه سهله، كنا ديمونطريناها في الفيديوهات الاولى، غادي نديمونطريها رابيدمون. عندنا لا كلاس ديال x appartient à un. Donc il existe y appartient à Zn tel que la classe de x fois la classe de y égale la classe de 1. Donc il existe y appartient à Zn. La définition n divise 1 moins xy. C'est-à-dire il existe y appartient à z ou il existe k appartient à z. La définition de la division 1 moins xy égale à kn. Donc d'après Bouzou, le prénom
لقينا l'existence ديال K و Y appartient à Z tel que xy plus kn est égal à 1. Donc x1 est premier avec 1. كنا شفنا قبل قلنا بأن l'ordre ديال هذا الجروب هذا par définition شنو هما les classes qui sont premiers par n. Donc exactement il y a la définition ديال la fonction indicatrice ديال Euler. هذا l'ordre ديالو هو phi ديال n. Par exemple ناخذ U6. شنو هو U6 هما les classes dans Z6 qui sont inversibles, c'est-à-dire x est premier avec 6. شنو هما les classes qui sont premiers avec 6 كاين 1 2 3 4 5 و 5. لقينا deux éléments وقلنا بان الكاردينال ديال U6 l'ordre ديال هذا الجروب هذا هو في ديال 6 وفي ديال 6 هي في ديال 3 fois 2 هي 3 moins 3 0 fois 2 1 moins 3 0 هي غتعطينا دوز éléments. هي داكشي اللي بقينا منيش. كاين واحد الجروب عاوتاني حتى هو E8. شنو هما لي كلاس كي سون هما لي كلاس appartient Z8 qui sont premiers pardon qui sont inversibles, c'est-à-dire les classes qui sont premiers avec oui. سمحوا لي راني دايخ. شنو هما لي كلاس كي سون بروميير افيك 8 قلنا Z8 شنو فيها لا كلاس ديال 0 1 2 3 حتى ل 7. دونك شنو هما الاعداد اللي بروميير مع 8 كاين لا كلاس ديال 1 2 3 هي 4 لا 5 6 لا 7 وقلنا بان l'ordre ديال E8 راه هو في 8 وفي 8 هي في 2 à la puissance 3. La fonction indicatrice ديال Euler هي 2 3 moins 2 اللي هي 4. دابا نجي نشوفو l'ordre ديال élément soit G point un groupe et A appartient à G. On dit que A est d'ordre fini s'il existe n supérieur au 0, un entier supérieur au 0 tel que An égale à E. Ou les quand la loi additif, il existe n supérieur au 0 tel que m fois A égale l'élément neutre اللي هو غالبا تيكون 0 بالنسبة للاديسيون. مثلا غادي ناخذ Z6. عندنا Z6 est un groupe additif بالنسبة للاديسيون. شنو هو l'ordre ديال جوج؟ بعدا وي هنايا قلنا on dit que A est d'ordre fini إلا كان il existe m supérieur à 0 tel que Am est égal à E. وشنو هو l'ordre؟ هو le plus petit entier اللي تيرياليزي هاد العلاقة هادي. هو le plus petit entier m tel que Am égale à E. D'abord, باش نقلب على l'ordre ديال جوج je cherche le plus petit entier k supérieur à 0 tel que k fois 2 égale à la classe ديال 0 اللي هو l'élément neutre ديال Z6. غادي نبداو 1 fois 2 est différent de 0. 2 fois 2 هي la classe ديال 4 différent de 0. 3 fois 2 هي la classe ديال 6 ولا classe ديال 6 زائد 6 راه هي 0. Donc l'ordre ديال جوج راه هي 3. عندنا Zn est un groupe monogène engendré par 1 وعندنا كنعرفوا بان n fois 1 égale la classe ديال n و la classe ديال n هي 0. Donc l'ordre ديال واحد راه هو ناخذوا عاوتاني واحد الجروب U5 ونحسبوا l'ordre ديال 2. كنا قلنا بان U5 est un groupe multiplicatif, groupe pour la multiplication. Donc غادي نخدم بهاد لا ديفينيسيون هذا باش نلقى l'ordre ديال جوج. Je cherche le plus petit entier k tel que 2 à la puissance k égale à 1. هذا هو l'élément neutre في U5 لان U5 راه groupe بلا multiplication. عندنا 2 à la puissance 1 différent de 1, 2 à la puissance 2 lié moins 1 différent de 1, 2 à la puissance 3 différent de 1 ولكن هذه غادي تعطينا 2 à la puissance 4 هي 1. Donc l'ordre ديال جوج
راه هو 4. قلنا l'ordre ديال شي élément في الجروب هو le plus petit entier K tel que le plus petit entier K tel que AK égale l'élément neutre. هذه بالنسبة لا ملتيبليكاسيون، ولا كانت عندنا لاديسيون هي K fois A égale A0 G. سمحوا لي غادي نشوفوا هادشي اون ديتاي. دابا نديرو فيديو مور هادي كنهضرو غير على هاد الامر هذا، تبعوا هادي تفهموا مزيان. غادي غير بغيت ندخل لكم انتروداكسيون لوردر باش تفهموا شويه. دابا نديفيني في الفيديو المجال، وغادي نعطيكم دي زيكزامبل بزاف باش تفهموا مزيان هاد القضيه ديال لوردر. والجروب سيكون سيكليك الا كان هوموجين وفيني، الا كان واحد ليليمون اللي في جي اللي تيجينيري لنا هاد لي زيليمون هذا تيل كو لوردر ديالو كيساوي الكاردينال ديال جي. غادي نهضروا ان شاء الله على هادشي اون ديتاي في الفيديوهات المجايه.